دوستان گرامی بار دیگر درودی ما را بپذیرید از ورزشگاه مرکزی شهر حصار از بازی موقوف گذاشته دور چهارم کیفیت تاجیکستان اوید به فوتبال بین دسته‌های لیگ اولی برقچی میزبان این بازی مهمان خود کلوب مرکزی ورزشی ارچی پامیر را در اینجا قبول کرده شده است. حساب 1-0 بعد قسم اول و فوتبالبازان دسته برقچی با پیراهن‌های آبی یا خود کبود در میدان هنر نمایی دارند و کلوب مرکزی ورزشی ارتش با پیراهن‌های سرخ. حالا یک تغییرات در حیاتی دسته برقچی به چشم رسید و بیاید اول با حیاتی دسته‌ها شناس بشویم و بعدا در بوره هنرنمایی این دسته‌ها چند هم نباشد در قسم اول به شما حکایت کنیم. خوب اینجا حالا قاعده ویران کنی نه تو از میدان بیرون برآمد از فوتبالبازان در دسته برقچی شاید بعد این تنفس با راهبلدی سرمربیشون مبین ارگاشف طرز بازیشون رو دیگر کنند، زیرا در قسم اولی بازی فوتبالبازان این دسته بسیار هم سر و سیمه میشدند و به خطابی‌های نهایت زیاد هم راه دادند. حالا باز یک قاعده ستیزی است در مقابل بازیگری دسته کلوب مرکزی ورزشی ارتش پامیر عبدالخلیق بارونوف و اینجا ضربه زده میشد شادیبک غفاروف. حالا شادیبک غفاروف این ضربه رو به اجرا میرسوند. قاعده ویران کنی و هم خیلی زیاد بودن. حالا باز حالتی خطرناک در نزد دروازه دسته برقچی اما برطرف شد ولی همون ادامه داره. ظاهر جورابایف خیلی عالی یک پاسی خوب میدید در میدان اما علیپور در اینجا توپ رو از دست داد و قاعده بازی باز ویران میشود. خوب دوستان گرامی بیایید با حیاتی دسته‌ها شناس شویم. از دسته کلوب مرکزی ورزشی ارچی پامیر شروع میکنیم. دروازه‌بان رقم 23 علی اکبر احکی، 21 سهراب جلیلوف، 27 ایدیبک بیبولویف، رقم 4 کامران میرزاخان. باز هجومی فوتبالبازان دسته پامیر ادامه می‌یابد. حالا باز یک اینجا قاعده ویران کنی نیست در مقابل محسن عبدالغفارov و هجوم جوابی فوتبالبازان دسته برقچی. امکانیت خوب برای یادگاروف ولی کسی هست که به او کمک رساند. یادگاروف همه بازی را به خود میگیرد ولی پرتافتی و خطا از کامران میرزاخان این هجوم را برطرف کرد. هجوم جوابی علیپور اکنون در پیش است. علیپور در اینجا محسن در بارونوف در حالت خوب است. حالا باز شادیبک غفاروف برای دستش ضربه از دروازه. خوب رقم 4 کامران میرزاخان، 17 ظاهر جورابایف، 11 عبدالخلیق بارونوف، 18 شادیبک غفاروف، 6 رسول فایزوف مؤلف یگانه گل که در دقیقه 25 به توری دروازه وارد کرد. رقم 7 کامران میرزانژاد، 10 محسن عبدالغفاروف و 13 محمد علیپور. باز قاعده ویران در بازی امروز خیلی زیاد است هم از جانب فوتبالبازان دسته کلوب مرکزی ورزشی ارچی پامیر. حالا ببینید اینجا یک فشار است از جانب علیپور و فوتبالبازان دسته برقچی زود به هجوم میگذارند. مجرای هجومشون رو به سمت راست گذرانیدنی شدن اما نمیتونن. محسن جان حالا باز خود قاعده بازی میگه ویران شد دوبار اما در دوبار نزدیک بود. شاید قاعده بازی ویران نشده باشد ولی به هر نوع خوب رسول فایزوف تو رو بر میکند با کامران میرزاخان. خوب درباره هیئت احتیاطی این دسته چیزی نمیگیم چون که در پیش عوض شوی ها هست. هر نفری که به میدان اومد درباره او خواهیم گفت. خوب سرمربی دسته کلوب مرکزی ورزشی ارچی پامیر تویر مومینوف با او سردار دسته خبیر دولتوف، همچنین مربی یک نفر مربی ایرانی هم با او
کمک میکند که این امین سبحانی است. خوب فایز دولتوف است مربی دروازه‌بان و همین طریق با هیئت دسته شناخته شدیم. بیایید با صاحبان میدان میزبانی این بازی دسته برقچی هم با یک نظر توجه کنیم. خب دروازه‌بان شاروخ قرقیزبایف دروازه‌بان دسته منتخبی هم نورستان و هم جوانی تاجیکستان، رقم 16 آیت الله سفروف 22 منوچهر سفروف 5 وحدت حنانوف رقم 3 رقم 2 حسین نورمتوف سعید مختار عظیموف رقم 8 عبدالمؤمن زبیروف زیرش رقم 7 بازی میکرد تحت رقم 7 ولی او از میدان برآورده شد. در قسم دوم به جای او هویدای گلمراد رقم 19 به میدان اومد. حالا ما خواهیم دید که این بازیگر در اینجا کدام نقش رو اجرا میکند و در نقش آفری باز یک ضربه سخت بود باز از جانب رسول فایزوف. خوب بعد یک گل زدن آدم جرأتش بلندتر میشود و میخواهد که هرچی هم نباشد باز یک گل دیگر زند. خوب فکر میکنم این شاید فکری من است ولی از نگاه رسول فایزوف این چگونه است نمیدونم. خوب به هر نوع دیگر رقم 18 دلیر یادگاروف کاپیتان دسته، شروانی محبتشویف رقم 11 شهرام سمیف 9 و نوردین همراقلوف رقم 17. باز یک خطاکاری از جانب فوتبالبازان دسته برقچی باز ضربه جریموی و گفتم ممکن است ضربه جریموی تا به هنوز یگان با موفقیت نویل نشدند. خوب سرمربی دسته برقچی موبین ارگاشف با او همچنین رحمت الله فوزایلوف امونشو سعودت سایروف کمک میرسونن. حالا این ضربه شادیبه غفارov بسیار یک پرتوی عالی بود اینجا به سوی حملهگر ولی فکر میکنم که زهیر جورابایف بود که به این توپ نرسید. قرقیزبایف حالا این لحظه ها رو معاینه میکند. حالا باز فوتبالبازان دسته میزبان با توپ هستند و اینجا خطا میکنند. ببینید چگونه در حالتی نه اونقدر حالتی که خطرناک باشد به خطاگیری رو میدن. این طرف این طرف نباید شد. کامران میرزا نژاد هم کمی سروسیمه شد اگر نه حالتهای ادامه دادن این هجوم دیگرگونه هم دیده میشد ولی این کار رو نکردن و توپ در مرکز میدان است. خوب ما درباره هیئت احتیاطی گفتیم کدام وقتی که تعویض به عمل میاد خواهیم گفت و اونهایی که مسئولیت دارن در بازی امروزه در میدان داوری وخوری سایولی توردیف گفتیم این بازی سومش است. درباره این گل‌هایی که در دوره این داوری این بازیگر داور زده شدن در این باره هم به شما گفتیم. با او خسروی سیدیزاد و حمزه شاهی مردونوف کمک میرسونند. داور احتیاطی نیکروز عمروف است و ناظر داوران رستم عبداللهیف، کمیسری بازی انورشو میرزویف. اینها بودند دوستان گرامی در وخوری امروزه با ما و شما یک بازی رو نشون میدن که باید ضبط بنیم و از آن بهره برداریم. حساب گفتیم 1-0 است. در قسم اولی وخوری ضربه های کنجی هم زیاد نبودند. فوتبالبازان دسته کلوب مرکزی ورزش ارتش پامیر 2 مرتبه ضربه کنجی زدند. برچی 1 مرتبه قاعده ویرانکنی از جانب دسته پامیر 5 مرتبه از جانب دسته برچی هم همین مقدار. خوب ضربه ها 5 ضربه به سوی دروازه دسته برچی زده شد، 4 ضربه به سوی دروازه کلوب مرکزی ورزش ارتش پامیر و یک گل یعنی یک توپ وارد دروازه شد در اون وقتی که بسیار گلات خود رو خوب رو رسول فایزوف با اجرا رسید. حالا ضربه کنجی نوبتی از جانب فوتبالبازان دسته برقچی زده می شود. خوب یادگاروف کاپیتان دسته باز برای زدن این ضربه با اینجا آمده است و حالا ببینیم که چگونه خوب بسیار اونا خواستن یک بازیگزاریه که طرح بازیه که برای خود اختصاص دادن آن رو به جا رسوندن. این با آنها میسر نشد. حالتی غیر بازی نیست ولی ببینید ایدیبک حبیب‌اللهیف به رتبه دوم این حالت رو برطرف میکند و حالتی غیر بازی نیست. در دروازه‌بان با محمد علیپور و آفرین دروازه‌بان قرقیزبایف که علیپوره که با امکانات 1-1 برآمدن بود و میتوانست گل دوم را به نشان رساند نتوانست. این گوییم بهای بلند با قرقیزبایف است. حالا هجوم فوتبالبازان دسته پامیر باز ادامه می‌یابد. باز هجوم دیگر را از کنار چپ
تشکیل میدهند. خوب ببینید اینجا خیلی حالتی خوب برای کناری راست هست، همینطور هم میشود و حالا فوتبالبازی این دسته باز با پیش میروند. باز یک ضربه دیگر بود ولی این طوری که حالا میبینیم آن چیزی که ما میخواستیم ندیدیم. سهراب جلیلوف بود که ضربه زد. حالا فوتبالبازی دسته برقچی وحدت حنانوف پسی نادرست میدهد. کامرون میرزا نژاد خب اونجا فکر میکنم باز علیپور باز یک به یک. نه این دفعه محافظتگر خوب بازی کرد و این حالت رو برطرف نمود. محض حسین نورمتوف بود که این حالت رو برطرف کرد. بار دیگر ببینید ولی اینجا بورونوف بود. نه اینجا ما گفتیم علیپور محمد علیپور است. نه اینجا بورونوف بود. بورونوف بسیار هم بازیگری هست که در بین دست گفتم لیگ یکم بسیار نشانات خوب رو هم به دست آورده بود. در حینی که پنجشیر از لیگ یکم به لیگ اولی برآمد ولی الحال در بین دست‌های لیگ اولی در بین نشانزن‌ها کمی هم باشد در قفا می‌ایستد. حالا باز و بورونوف و باز هجومی این بازیگر بود خطرناک هم بود ولی محافظتگران برطرف کردن وضعیت نهایت خطرناک را. دیگر در قسم اول همین رو هم گفتن به مورد است که دوستان گرامی دسته منتخب جوانان تاجیکستان که ما از همین فوتبالبازان دسته برقچی تشکیل میدهند در سازمان دادن هجوم کمی به سراسیمگی راه میدهند یا دیگر رو نمیفهمند. هر پرتافت سیوم هجومشون برطرف میشود. در اینجا هم در قسم دوم اگر کسی که باور داشته باشد میتواند مناظره کند که چگونه پس چهارم رو پرتافتن برای فوتبال بازی. این دوستان گرامی لحظه بود که حالا علیپور میتوانید در اینجا با تغییر دادن حساب کمی بشود اما نتوانست محض با مهارت شاهرخ قرقیزبایف. هجوم برقچیان دوباره در اختیار نگاه می‌دارد کاپیتان دست دلیر یادگار ولی اینجا سهراب جلیلوف در مقابل او قاضی بازی رو ویران کردند و ایواز شوی دیگر در این دسته برقچی به چشم می‌رسد. تحت شماره 10 ادهم عبداللهیف با میدان میاد. ادهم عبداللهیف نوریدین همراه قلف رو ایواز کرد. دو تعویض از جانب مبین ارگاشف تا که بازیگران دسته برقچی با چیز قادر شوند. این با آنها میسر نگرد. ببینیم طرح بازی آنها چگونه تغییر مییابد یا نه. خب در قسم اول شهرام بسیار حالت خوبی گزینی داشت. اصلا در پیش از انجام بازی یک دقیقه علاوگی او توپ رو یک به یک بود. توپ رو خواست از بالای سر دروازه‌بان علی اکبر آهکی پرتوید اما توی پرتوفتش خطا به بیرون رفت. اگر نه حساب برابر شدنش ممکن بود. خب به هر نوع در مورد قسم اول همین رو هم به انجام رسوندن ممکن است که دو کارت زرد در بخوری نشان داده شد. یکی کامران میرزا نژاد و دیگری محسن عبدالغفارов از دسته کلوب مرکزی ورزشی ارتش پامیر به گرفتن کارت ها گوییم نویل شدن نه البته با کارت های زرد آگاهی داده شدن و در صورت تکرار شما می‌دید که با اونها چی خواهد شد. هجوم برقچیان با یادگاروف و اینجا کامران نه اینجا حبیب الله خوب بازی میکند و در نتیجه لات هم میبردارد. یک برخوردی کاپیتان دسته برقچی با ماس حبیب الله محافظتگری دسته پامیر رو ببینید. بله الکی به توپ رسیده بود ولی توپ این قصدان نیست اصلا. البته این قصدان نیست ولی بسیار هم دردناک است این حالتی که ما و شما دوستان گرامی دیدیم.
خب در این حالت که بازی ایست هست و شاید از اینجا هم فیروز بختیبکوف و هم زیو سفاروف خواهش کنیم که همون گلی که در قسم اول بود با ما نشون داده توانند اونایی که بعدا با این گزارش با پیوستن توانند همون گلی اول رو ببینن. اگر امکانات باشه من میخواستم این حالت رو با مخلصانی ما پیشکش کنم. خب در حالت درست شدن من فکر میکنم که حتما این حالت رو خواهیم دید. حالا با این بازیگری دسته کوی مرکزی ورزشی ارچی پامیر کمک رسانیده میشد با ایدیبک حبیب‌اللهیف و با داور هم در اینجا با یادگارов یک تشریحات میگذارند فهموده میدهد که چگونه بود و فوتبالبازان دسته بچه رو با بازی میدارند. حسین نورماتوف بود و ببینید خود ادهم عبداللهیف بازی ادهم عبداللهیف رو من در دسته کوکتوش برخو دیدم. بسیار هم بازیگری چولوک در گلزنی همتا ندارد. محض از دسته کوکتوش بعد که دسته منتخب تاجیکستان در بازی‌های انتخابی که در اینجا برگزار شد و دسته منتخب تاجیکستان رو خط به بازی‌های نیویی گرفت، این بازیگر به حیث دسته برقچی پیوست و کوکتوش هم توانست که با لیگ اولی برآید. محض کمک این بازیگر ادهم عبداللهیف هم در برآمدن دسته کوکتوش با لیگ اولی هست. حالا سهراب جلیلوف یک پرتاب انجام میدهد. فوتبالبازان دسته نه اینجا سهراب جلیلوف نبود، برعکس این بازیگری دسته هجوم باز برطرف شد. من فکر میکنم که در حالت سهراب جلیلوف گفتیم کوی مرکزی بله سهراب جلیلوف بود و او کم در بازی ها چون در خط حمایه هست امروز در خط حمایه بازی میکند سرور رو کم دیدیم، ولی به هر نوع او در اینجا باز یک قاعده ویران کنی قاعده سیتیزی در مقابل فوتبالبازان دسته پامیر کامران میرزاخان است که لد برداشته است و این لحظه ها باز توقف در بازی. خوب ببینید خود قاعده ویران کنی خیلی زیاد است. خب دوستان گرامی چون در قسم اول ما تنها درباره تا جای سیوم با شما سخن گفتیم در جدول مسابقات، حالا امکان داریم که در این قسم حالا بعد برطرف شدن این هجوم دسته برقچیان ادامه یابد، ولی نه فایزوف و باز یک پرتاب دیگر با اینجا با حملگری این دسته لگیونر محمد علی پور بود. نه اینجا باز یک قاعده سیتیزی است. چی است اینجا؟ باز شادیبک غفارov رو از پای میافتونند. داور ببینید تو از میدان بیرون نشده بود، ولی اینجا خطاگی از جانب شادیبک غفارov هست 100% بود، چون که ببینید در حقیقت غلط از جانب شادیبک غفارov هست. فکر میکنم که باید یک دیگر فهمی در اینجا باشد و دوستانی بازی ادامه دارد. خب من طوری به شما گفتم در جای سیوم توین دم معلقه گفتیم، در جای چهارم دسته کوکتوش نوع رودکی است. 5 بازی گذرانده است، یک غلبه 3 مساوی 1 باخت 4-5 است. نتیجه توپ‌هایش خوب کمی هم ضعف دارد، یعنی یک ناقصی یک توپ در اینجا حس کرده می شود، ولی به هر نحو در جای چهارم است. دیگری تداس با 5 امتیاز از 5 بخوری در جای پنجم یک غلبه دارد، 2 مساوی و 2 باخت. نتیجه توپ‌هایش برابر 6-6 و نهایت پنچر جلالدین بلخی امروز یک مهم غیر چشم داشت، نتیجه رو نشون داد. علیار اشرف‌محمدوف در بازی که در این میدان با دسته ریگر بود، من به او هم سوال داده بودم که چگونه شما میتونید اینقدر خط دفاع رو پورا کنید و خوب بازی کنید. ریگر هم قریب بود در اینجا با مغلوبیت دچار شد، ولی بازی این دسته مساوی انجام یافت و امروز این دسته توانست در مقابل چمپیون ششکارته تاجیکستان اسرائیل دوشنبه ایستادگی درست کند و بازی رو مساوی انجام دهد. از این خاطر فوتبالبازان دسته پنجشیر هم 5 امتیاز گرفتند و موقعیتشان رو باز هم بهتر کردند، چون خطلون پنجشیر یک غلبه دارد، 1 مساوی و 3 باخت و خطلون حالا هجوم
футболбозони дастаи боз клуби марказӣ, вале инҷо ҳам ба муваффақият намерасанд. баъди ин хатлон аст 5 бозӣ 1 ғалаба 1 нусони 3 бох, натиҷаи тӯбаш 5-8, панҷшер 5-7 ва ниҳоят барқчӣ бозигарони ин дастае ки ҳоло дар майдон ҳастанд як имтиёз доранд. ҳамагӣ ин имтиёз ҳам имтиёзи гуфта мумкин аст қаноатбахш ҳаст дар вохӯрӣ бо дастаи дар якум бозиашон бо дастаи Регритадас онҳо натиҷаи мусовиро комёб шуданд. ҳанӯз барқчиён ягон тӯб ворид дарвоза накарданд ва умед аст ки онҳо метавонанд ба ин кор қодир шаванд. боз ҳоло Сӯроб Ҷалилов як партовро анҷом медиҳад. муҳофизатгарон инҷо ҳастанд ва фишори дастаи клуби марказии варзиши арсии Помир ба сӯи дарвозаи дастаи барқчӣ аст. хуб тӯб аз майдон берун шуд. Ҳанонов аст инҷо бисёр бо суръати баланд ба пеш меравад, вале комёб намегардад, чунки инҷо бозигарони хеле зиёд ҳастанд. аз Ҳанонов буд ва қоидаи бозӣ ҳам вайрон шуд. футболбозони дастаи Помир тӯбро ба бозӣ медонанд. дар даври гузашта клуби марказии варзиши арсии Помир бо дастаи Хатлон бозӣ кард. ман дар ин бора суханро аввал оғоз кардам, вале то ба анҷом нагуфтам. дар натиҷа ҳамин тавр ҳам шуд ки дӯстони гиромӣ футболбозони дастаи клуби марказии варзиши арсии Помир хуб як таъвиз ҳам инҷо ба амал омад ва ҳоло боз дӯстони гиромӣ ҳуҷуми дастаи Помир идома меёбад, чун саргарми бозиҳо шудем ва ҳоло бубинем як ҳуҷуми ин даста бо чӣ анҷом ёбад. вале тӯбро барқчиён ба даст гирифтанд ва аз даст медиҳанд ва боз Шодибек Ғафоров як Комрони Мирзонажод болои ҳуҷум аст. боз як зарбаи дигар инҷо чӣ мегӯяд довар зарбаи кунҷӣ аз канори чапи майдон. ин зарбаи сеюми футболбозони клуби марказии варзиши Артиш аст ва боз ҳамон Расул Пайзов барои зарба задан омода мешавад. чӣ гуна бубинед чӣ қадар зиёд бозигарони дастаи клуби марказии варзиши арсии Помир дар майдони назди дарвоза ҳастанд, вале инҷо бо як услуби хуби моҳӣ тӯбро зада аз майдон берун кард ва боз Ҳусейн Нурматов дарвози имрӯза дар хати ҳимоя хуб бозӣ мекунад. хуб танҳо як лаҳзае буд ки футболбозони дастаи барқчӣ аз байни ду нафар вақте ки Расул Файзов тӯбро ворид кард аз уҳдаи ҳимояи дарвозашон набаронанд. Қирғизбоев аст ҳоло барои ба пеш баромадан ба пеш задани тӯб тайёрӣ мебинад. хуб чун гуфтам ҳоло боз як бархӯрди дигар Ёдгоров бо Идибек Ҳабибуллоев фикр мекунам ки бори дигар мебинем, вале бархӯрд дар ҳаво ва инҷо баъди Ёдгоров бале дар инҷо қоидавайронкунӣ буд. на қоидавайронкунӣ не, он нодид пояш ба тани Ҳабибуллоев зад, вале Идибек дар ҷояш аст, хест аст ва аллакай дар хати ҳимоя қарор дорад ва боз як корти зарро шумо дидед барои ҳамин амал аз ҷониби Ёдгоров ва ин аз аввалин кортҳои зарде ҳаст ки футболбозони дастаи барқчӣ барои худ ихтисос буданд. Далер Ёдгоров барои дарвозабон инҷо фикр мекунам ки барои Алиакбар Аҳакӣ инқадар хатарнок нест. ӯ танҳо буд ва нигоҳ кард ки чӣ гуна ин тӯб ба сӯи дарвозаи ӯ меояд. хуб ба шумо дар бораи бозие ки буд бози
дастаи клуби марказии варзиши арчи Помир дар даври гузашта бо клуби марказии варзиши бо дастаи Хатлон ки бо ҳисоби 2-1 ба анҷом расид. ҳоло ҳуҷуми футболзони дастаи боз Помир буд, вале касе ба ин партов ки Боронов нишон медиҳам. Боронов набуд, Шодибек Ғафоров буд ки шӯраи мухлисон ниҳоят кам аст. дӯстони гиромӣ, дар ин бозӣ 100 нафар мухлис ҳаст ё ки нест, то ба ҳар нав каме дуртар аст аз шаҳр, шояд мухлисон барои ҳамин ба майдон омада бошанд. хуб, дар ҳамон бозие ки клуби марказии варзиши арчи Помир бо Хатлон дошт ва бо ҳисоби 2-1 ба анҷом расид, довари вохӯрӣ Берӯз Муртазоев ва ҳамчунин кӯмакдовар барои хатогие ки содир карданду як голро ба инобат гирифтанд, аз 2 бозӣ маҳрум карда шуданд ва ҳамчунин нозири доварон ҳам Абдулҳалим Бобоев ҳам аз 2 бозӣ маҳрум карда шуд. хуб, як зарбаи олӣ буд инҷо, бисёр зарбаи хатарноку хуб буд, аммо тӯб аз болои дарвоза ба берун рафт. Адҳам Абдуллоев буд, ҳамоне ки ман тавсиф кардам дар лиги якум дар ҳайати Кӯктош хуб бозӣ мекард. хуб, ин бозингар дар ҳақиқат мисли Шаҳром Самиев аст. хуб, қомати баланд дорад, зарбаҳои хуби гӯем устувор. дар ин лаҳзаҳот тӯб гуфтам мумкин аст ки шакле ҷараён мегирад ки ки бештар хато мекунад ва тӯб ба ки мерасад. хуб, дар ҳақиқат бозии Помир таҷрибаи бой дорад ва дар инҷо боз як ҳолати дигар ва муҳофизатгарон инҷо хеле хуб бозӣ карданд. дар ҳайди дастаи Помир ман гуфтанӣ ҳастам ки ҳоло боз инҷо Файзов нафаҳмид, агар Боронов метавонист бо дарвозабон рӯбарӯ барояд. ҳуҷумашон боз идома меёбад футболзони дастаи Помирро ва боз хато мекунанд ва дар натиҷа тавре мебинем тӯб бармегардад ба бозиҳои дастаи Помир ва боз як ҳуҷуми дигар ва боз Ҷорабоев ва боз як зарбаи дигар ва боз як зарбаи кулҷии дигар аз канори чапи майдон. ин зарбаи чоруми футболзони дастаи клуби марказии варзиш дар бозии имрӯза ҳаст. ҳоло довар инҷо нишон медиҳад ки бояд як таъвизи дигар ба амал ояд ва футболбозони дастаи барқчӣ боз як бозингарро иваз мекунанд. Султоншоҳ Мирзоев ҳоло барои ба майдон даромадан тайёрӣ мебинад. ин сеюмин таъвизи дастаи барқчӣ аст ва ҳоло иҷоза медиҳад довар ки баъди ин зарба бояд ин ҳолат ивазшавӣ ба иҷро расад. ҳоло Файзов боз як партови олӣ, боз як зарбаи дигар. ин навбат муҳофизатгар Идибек Ҳабибуллоев буд, аз ҳама баланд ҷаст, вале зарбааш хато рафт. хуб, акнун ивазшавӣ, ҳоло боз такрори ин ҳолатро мебинем. бале ивазшавӣ содир мешавад ва дар натиҷа бозингари рақами 11 Шервонӣ Муҳаббатшоев иваз карда мешавад. Шервонӣ Муҳаббатшоев ҳам иваз карда шуд. хуб, Рубин Эргашев дар имрӯз бисёр бозингарро, Атам Абдуллоевро, Ҳувайдои Гулмуродро, инчунин Султоншоҳ Мирзоевро ба майдон овард ва боз як қоидаситезӣ ин навбат аз ҷониби Ваҳдат Ҳанонов. бале, дар инҷо дар муқобили Абдулхалил Боронов қоидаи бозиро вайрон мекунанд. умуман бибинем имрӯз ҳам дар муқобили Шодибек Ғафоров ва ҳам дар муқобили Боронов, ҳоло оне ки дар замин нишастааст, Абдулхалил Боронов қоидаи бозӣ бештар вайрон шудааст. дар даври гузашта чун ба шумо гуфтам аллакай дар бораи Берӯз Муртазоев ки бозии гузаштаи Помирро агар он бозӣ бо ҳисоби 1-1 анҷом ёфт, он вақт таъсираш ба ҷадвали мусобиқот бараъло ҳис мешуд. ва ҳамчунин доваре ки дар канор буд Фарҳод Нуралиев, ин ҳам аз 2 бозӣ маҳрум карда шуд.
نه این از سه بازی فرهاد کورالوف از سه بازی محروم کرده شد و اونها بود بعدی فکر میکنم که بعدی مرحله اول با بازی ها شروع خواهند کرد. بازی ادامه دارد دوستان گرامی. بازی الکای باز 16 دقیقه دیگر هست برای قسم دومی وقوعی. فوتبال‌های دسته برقچی نمیتوانند در موسم امسال در این دیدار چهارم خود به زدن گل قادر شوند. یگانه دسته که الحال با دروازه حریفان گل نزده است. حالا باز یک قاعده تیزی نوبت سید مختار عظیموف است که قاعده بازی رو ویران کرد. خب در دور گذشته دوستان بار دیگر رو دیدید ولی این حالت در دور گذشته خطلون با کوکتوش مساوی بودند. یک بر یک رگی تداز با پنشیر بازی کرد. سه بر یک غلبه کرد و استقلال با خوجان یک بر صفر و امروز گفتیم الکای استقلال با دسته پنشیر نتیجه مساوی رو با دست آورد صفر بر صفر. و همین رو هم گفتن ممکن است که فوتبال هرچند جوانان در میدان در دسته برقی بازی میکنند اما باز یک حالت دیگر اینجا از این حالت باید استفاده میبردن فوتبال بازان دسته گروه مرکزی ورزشی ارتش، اما محسن عبدالغفارov بود که ضربه رو با آسمان فرستاد. و به هر نوع جوانان بازی میکنند ولی دسته ایدی دویم هیئت جوان دسته برقچی در بازی امروزه با تیم مرکزی ورزشی ارتش پامیر تبلیغ خبر دادند نتیجه 3 بر 0 پیروزی به دست آورد. برقچیان به پیش میروند. منوچهر سفروف ادهم عبدالله فلو به پیش میرود. خوب اینجا از فکر میکنم از کرسی مربیان یک تا پیشگویی برای فوتبال بازان شد و حالا باز توپ رو برمیگردند خط محافظی دسته پامیر. امروز تجربه فکر میکنم تجربه از به تجربگی بالاتر میگیرد. برقچیان تجربهشون کمتر است. فوتبال دسته گروه مرکزی ورزشی ارتش پامیر باشد بیشتر. خب درباره بازی ها هم گفته میتونیم که این دسته ها چگونه بازی کردند. دسته پامیر دوشنبه اولین بازیش رو بسیار هم با نتیجه 3 گل جمع بست کرد با خوجند با حساب 3 بر 3 مساوی بازی کرد. این یکی از مساوی های از همه نمایان‌تر در موسم امسال هستند. در اون بازی شده غفورов اولین بازیگری هست که در حیطی دسته پامیر توپ اولین رو با نشان رسانیده است. حالا باز هجومی فوتبالبازان دسته برقچی یک ضربه دیگر اما اونقدر خوب نیست ولی از دست رفت. اونقدر این ضربه از خاطر درست نبود که بازیگر الکای خیلی به پیش رفته بود و در همین شده غفورov همچون بازیگری در موسم نو اولین گل یکمین گل دسته پامیر زده نامنویس خواهد شد. بعدا در این بازی عبدالخالق برونوف هم گل دست و شرافجان سولیوف هم. حالا باز هجومی فوتبال دسته پامیر و آنها توپ رو با دستشون با بازی می‌دارند. رسول فایزوف باز برونوف باز محافظتگران توپ رو زده از میدان بیرون می‌کنند. در بازی دومی خود دسته گروه مرکزی ورزشی ارتش پامیر با پنشیر مساوی بازی کرد. من در این باره همین بازی گفتم نه با دسته ریگر بلکه با دسته گروه مرکزی ورزشی ارتش پامیر اونها مساوی بازی کردند و هرچند با برتری کامل سوی بود گروه مرکزی ورزشی ارتش پامیر ولی اونها بعد هجوم دسته پنشیر از فرخ فوزایلوف یک گل رو گرفتن از ضربه‌شون و عبدالخالق برونوف توانست این بازی رو به برابری کشد. اگر نه بختی دسته گروه مرکزی ورزش ناگزیر بود. خب بعدا گروه مرکزی ورزشی ارتش پامیر با یک مساوی دیگر کرد در این میدان با کوکتوش 0 بر 0 و این بازی بود درباره بازی گروه مرکزی ورزشی ارتش پامیر و خطران من الکای به شما گفتم.
барқчон чӣ? Барқчон аввалин холашонро дар будастаи регли тадаз дар бозии аввал гирифтанд. ҳоло боз инҷо Шаҳром Самиёв ва боз Идибек Ҳабибуллоев. хуб довар инҷо чӣ мегӯяд? иҷоза медиҳад ки ба Идибек Ҳабибуллоев кӯмак расонанд. бале бархурд буд то анҷоми вухӯрӣ. боз 12 дақиқа 11 дақиқа дигар боқӣ мондааст аллакай ва футболбозони ҳоло чӣ мегӯяд? инҷо боз як низоъ ҳам ҳаст дар майдони бозӣ. Расул Файзовро дар инҷо аз чӣ бошад? ҳоло бубинед бори дигар бояд таваҷҷӯҳ кунем. ин на ин ҳолат барвақттар буд. ин ҳолат ҳоло зарба зада мешавад. ин ҳолати дигар ҳаст ки манзури мо мегардад. дӯстони гиромӣ, ва ҳоло ҳамаи футболбозон дар як ҷо гирд омаданд ва интизор ҳастанд ки ин ҳолат ба Идибек Ҳабибуллоев кӯмаки тиббӣ расонида шавад. хуб ин аввалин вақте ки Барқчӣ бо Регар мусовӣ бозӣ кард, ҳама гумон доштем ки бале Барқчӣ имсол қодир аст ки бозӣ зебо нишон диҳад ва холҳои пайдарпайро ба даст орад. аммо ин тавр нашуд. Барқчӣ аз Хуҷанд бо ҳисоби 1-0 мағлуб шуд. ҳоло мубинед инҷо боз байни футболбозон ҳам чӣ муноқишае ҳаст. на инҷо Идибек Ҳабибуллоев лад бардоштааст ва ӯ бояд аз майдон берун шавад. бале ҳамин тавр ҳам ҳаст ва Барқчӣ аз Хуҷанд мағлуб шуд. сипас боз бо Панҷшер бозӣ кард ва бо ҳисоби 2-0 шикаст хӯрд. дидед ин бозиҳое ки то ин дам футболбозони дастаи Барқчӣ гузаронидаанд. ҳоло довар бо довари майдон Сайфалӣ Турдиев бо дастёри худ як машварат барпо мекунад. чӣ ҳолате буд? инҷо Хусрави Сидиқзод чӣ мегӯяд? бале ин вобастагӣ дорад ба бозингари дастаи Барқчӣ Ваҳдат Ҳанонов ва инҷо тӯбро ба бозӣ медорад бо дасташ довари майдон, чунки дар ҳамин ҷо бозӣ манъ карда шуда буд ва футболбозони дастаи Барқчӣ ҳуҷумашонро идома медиҳанд. Сӯроб Ҷалилов бозингари ҷавон имсол дар ҳайати дастаи Помир бозӣ мекунад. аз ин пештар ӯро мо дар ҳайати ҷавонони дастаи Истиқлол ҳам дида будем ва боз як бубинед дар роҳи рост тавре ки мегӯянд ба хатогӣ футболбозони дастаи Барқчӣ роҳ медиҳанд. хуб ман фикр мекунам ки баъди он ки инҳо аз Амороти Муттаҳидаи Араб баргаштанд, шояд бозиашон чун бо дастаи Минтахаи Амороти Муттаҳидаи Араб баробар бозӣ кардан, дар як бозӣ ғалаба ҳам карданд. 3-2 гумон кардам ки дар тӯб, дар нигоҳ доштани тӯб мисли 16-солаҳо ё 17-солаҳое ки дар ин майдон бозӣ карданду дар тӯбронӣ мо онҳоро мисли Барселона гуфтим ҳамон тавр бозӣ мекарданд, аммо хатогиҳояшон зиёд аст. ҳоло боз як ҳуҷуми дастаи Помир, аммо инҷо касе нест. баъди партофти Файзов касе ба ин тӯб намерасад. дар ин лаҳзаҳое ки ҳоло мо дӯстони гиромӣ мебинем дар майдон дар ҳайати дастаи Помир ҳам як бозингар иваз шуд. ман мебинам ки Шарафҷон Солиев ҳам дар майдон ҳаст, вале аз чӣ бошад дар катакои бозии таҳти рақами 8 Шамсиддин Қосимов ҳаст ва ё худ ин рақами 9 ки мо мебинем ба назари мо 8 мерасад. хуб ба ҳар нав Шарафҷон Солиев дар майдон ҳаст, бале ин 9 ҳаст, вале мисли 8 бале Шарафҷон Солиев ҳаст ва ӯ иваз карда шуд дар нимаи дуюми бозӣ. футболбозони дастаи клуби марказии варзиш агар дар ин вохӯрӣ ғалаба кунанд, онҳо 9 имтиёз мегиранд, аммо дар ҷояшон боқӣ мемонанд. дар сурате ки бозии байни дастаҳои Коктош ва ҳамчунин Хуҷанди Хуҷанд ки рӯзи 21 бояд баргузор мешуд ва таъхир гузошта мешавад, зеро дастаи Хуҷанд ва бозии рафиқонаи байналмилалӣ хоҳад баромад бо дастаи Ӯзбекистон ва аз ҳамин хотир ин бозӣ ба вақти дигар гузаронида мешавад ва Помир мавқеашро дар зинаи сеюм мустаҳкам мекунад. Регли Тадаз ҳам бозӣ дорад.
و در دور ششم محض در همین بازی ها با دسته ریگر است با کلوب مرکزی ورزشی ارتش بازی میکند. خب اینجا باز یک حالت دیگر بود، حالتی که اونقدر به نظر نمی‌رسید. خوب به هر نوع کوکتوش خوجان بازیش برگزار نمی‌شد، پنچر استقلال لکای برگزار شد. کلوب مرکزی ورزشی ارتش چنین بازی مفروض داشته است. حالا امکانات خوب برای فوتبالبازان این دسته بسیار برای اتهم حالتی خوب جای داشتنش ممکن بود، اما علی اکبر اینجا بود. ببینید بعد این خطای کامران میرزاخان دروازه‌بان بله با دست که بازی میکرد بیشتر خوبتر. اینجا باز یک قاعده تیزی است، باز بسیار از ایست در بازی امروزه خیلی زیاد هم هست. یک پرتاب دیگر برای فوتبالبازان دسته برقچی، ولی علی اکبر اوحاکی در جایش هست. علی اکبر اوحاکی در همه بازی‌های دسته پامیر بازی میکند. این بازی پنجمش است. باز یک وجود دیگری برقچیان برقچی، بله اینجا مخلصان برقچی میگن، مخلصان برقچی هستن اینجا که او تشویق میکنن، ولی تجربه طوری گفتم تجربه دسته پامیر به اونها امکان میدهد که با ضربه های درست و استوار زدن حقوق پیدا کنن یا کامیاب شدن. و اینجا خطا از جانب محافظتگران کامران میرزاخان بود. وقتی خطرناک ضربه خطرناک هم بودنش ممکن است و اینجا محض حالا میبینیم که کدام از این بازیکنان دسته هم منتخب تاجیکستان خوب اینجا طور دیدید شهرام سمیر رو از پای افریدند و ضربه جریمی زده میشد. همه ضربه هایی که در اینجا زده شدند محض توسطی در یک یودگار کپشن دسته سوار گرفتند. او هم دلیر در نزد توپ هست، اما چیزی رو می‌بیند اینجا باز چه سفر هم هست. دیواری محافظ گذاشته می شود. علی اکبر اوحاکی در شگفت است که چگونه این ضربه رو باید بازیکنان دسته برقچی اجرا کنند. یادگاروف خوب صدای گلگویی هم بچه ها رو بلند میکند، اما ببینید اینجا حالا یک در بازی امروزه خطا پیروی خیلی زیاد هستن گفتم در اینجا. حالا یادگاروف نه منوچهر سفرов بود. منوچهر سفرов هم با سمای بلند این توپ رو روان میکند و در این دسته پامیر بازیگری دوم ایواز میشود. پرویز کشکارов به میدان میآید. پرویز کشکارov سال گذشته در این دسته پامیر خیلی دوستان گرامی بازی‌های زیاد گذرانید، اما در یک مورد کشکارov ما از نظر دور کردیم و این دومین مرتبه است که به میدان میآید و در نتیجه محض امین عبدالخلیق بورونов رو ایواز میکند. عبدالخلیق بورونov امروز در بازی امروز همچون نداشت. خب در چند بازی که پامیر برپا کرده است عبدالخلیق بورونov یک مرتبه بازیگری بهترین هم اعتراف شده است. حالا ببینیم که کشکارov چگونه بازی میکند و ملکش چگونه تغییر یافته است. بازی این بازیگر رو ما تا حال ندیده ایم، هرچند یک مرتبه کشکارov در بازی اشتراک کرده است. این بازی دومش است. حالا در این باره هم من هست پرویز کشکارov همگی 2 دقیقه بازی کرده است، یک مرتبه و میدان است و اینجا قاعده تیزی قاعده ویرانکنی بر اعلا و ضربه جریموی. ضربه جریموی به سوی دروازه دسته برقچی و ببینید باز اینجا محض همون محسن عبدالغفارov رو زده از پای افتانیدند و داور حالا کارت زرد هم داد. فکر میکنم که حالا خواهیم دید که این کارت زرد رو آیت الله سفرov قاعده بازی رو ویران کرد. آیت الله سفرov کارت دیگری زرد
این هم کورت دوم از برای فوتبالبازی دسته برقچی. و چگونه ضربه خواهد شد. زهیر جورابویف در نزد توپ ایستاده است و باز اینجا زهیر جورابویف است. باز اینجا ببینیم که نه، ضربه شادی غفورov. ضربهش خطا بود، ولی ببینید پرسینگ، یک فشار آوری و فوتبالبازی دسته برقچی شروع شده است در این لحظه از جانب پومیر، چون که دقیقه‌های آخر است. آنها باید که گفتن ممکن است که محافظت بهترین این هجوم است و آنها همین کار رو هم کرده ایستند. تا انجام واخوری باشد الکی چند ثانیه دیگر باقی مونده است. با فکر می‌کنم یک 4 دقیقه دیگر باید اضافه کرده شود، زیرا که ایست در بازی خیلی زیاد بود. هجوم فوتبالبازی دسته برقچی اکنون هجوم جوابی تشکیل کرده می شود، ولی ببینید اینجا یک نفر نمیتواند از همه گذرد. برای همین هم باید طوری بازی کرد که بازیکنان ضروری رو در نقطه اساسی دریافت و این کار با آنها میسر نمیگرد. زود به خطاگی رو میدهد کشکروف، اولین رسیدش با توپ و شرفجان سولیوف اما توپ رو از دست میدهد. باز کشکروف خوب بازی میکنه، یک نفر رو خیلی خوب گذاشت اما پسی او رو شرفجان نفهمید که به او رو میگرده. خوب وقت هم اضافه شد، 4 دقیقه که ما گفتیم 4 دقیقه وقتی تلف شده، وقتی زهیر رفته برای بازی بین دسته های برقچی و کلوب مرکزی ورزشی ارتش پومیر. حساب 1-0 است. یگانه گل زده رسول فایزوف در دقیقه 25 حالا در خط پیش نگاه می‌دارد بازیکنان دسته پومیر رو، ولی باز فرصت هست که برقچیان از این خطا از این باخت رها شوند، ولی نمیدونم در صورتی با باخت روبرو شدن فوتبالبازی دسته برقچی حالتشون رو باز هم بدتر خواهند کرد، چون که یگانه دسته است که همگی یک امتیاز دارد. از این پیش دسته خطلان است که 4 امتیاز دارد، بعدم 5 امتیاز. حالا امکانات گلزنی هست، ولی چطور منوچهر سفاروف کمی باید توپ رو اقلا نگاه داشت، اما ببینیم توپ رو نگاه داشتن نمیتوانست، برای همین ضربهش خطا رفت. آخرین لحظه های این بازی و 3 امتیازی که دسته پومیر به دست خواهد آورد. دسته پومیر اگر سالی گذشته در جمع بازی ها از 21 بازی در 8 بخوری غلبه کرده باشد، 10 بازی رو مساوی انجام داده باشد، 3 بازی رو با باخت و در نتیجه با 34 امتیاز جای سوم رو اشغال کرده، صاحب بینی شده باشد. پس امسال امکانیت دارد که باز هم خوبتر بازی کند. خوب با میدان یک نفر بازیگر میبراید که 13 سال در حیث این دسته بازی کرد. شمسیدین قاسیموف با میدان می آید و طرز میبینیم این حالتی هست که در حقیقت گفتن ممکن که دوستان گرامی شمسیدین قاسیموف محض همون محسن عبدالغفورов رو عوض کرد و شمسیدین قاسیموف تجربه باید دارد. تا دیروز گفتم ممکن است که کاپیتان این دسته بود، وظیفه کاپیتانی برداشت شمسیدین بود. شمسیدین سال گذشته در بازی‌های زیاد اشتراک نکرد، شاید بازیش قانع کننده نبود، ولی به هر نحو حالا هجوم آخرین و به نتیجه توپ درست به ادهم نرسید. علی اکبر آهکی در اینجا زود به توپ رسید و توپ رو هم به پیش میزند. شرفجان سولیوف در اینجا توپ رو رد بود، اما باز از نو زود از دست داد و نیویت کامران میرزا نجات و شرفجان سولیوف حالا خیلی خوب از یک نفر میگذرد، اما تو ضربه کنجی رو حاصل میکنه برای دستش. ضربه آخرین
شاید یکی از ضربه‌های آخرین کنجی در این بازی باشد. همگی نیم دقیقه دیگر از روی سونیا سنج وقت دارند فوتبالیست دسته پومر که این ضربه رو به اجرا رسونند. ولی دوستان گرامی شمس‌الدین است. شمس‌الدین زود توپ رو به بازی می‌دارد و فوتبالیست دسته پومر هم نخواستند که این حالت رو بیشتر و شمس‌الدین رو زده از پای می‌افتونند. ما از همین شمس‌الدین گفتم در بورش نو چند سخن پیشتر و حالا اینجا ضربه جریموی زده می شود و در همین جا شمس‌الدین با جورابویف با کشکروف هر سه بازیگر اینجا قرار دارند و حالا ببینید اینجا در حقیقت شمس‌الدین بسیار عالی گرفت این توپ رو. دو نفر بازیکن دسته برقچی نفهمیدند و حالا ضربه زده می شود. باز بازیگزاری است و نهایت مشتاق دوبار بالا می شود. دوستان گرامی در چقدر که دیدیم کلوب مرکزی ورزشی ارسی پومر توانست با غلبه نوبتی خود قادر شود و غلبه دویومی خود را در موسم امسال با دست دارد. ما همه مخلصان و هیئت دسته رو با این غلبه تبریک میگوییم و گزارش ما رو از ورزشگاه مرکزی شهر ایسار از بازی دور گذاشته چهارم لیگ اولی چه تاجیکستان با انجام رسانیم. خیر تا بازدید تا گزارش‌های نوبتی ما در تلویزیون‌های ورزش و فوتبال. شاد و پیروز باشید.